ورحمة الله وبركاته. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. أهلا بكم جميعا على قناة الأمل التعليمية التي تخص هذه السنة المستوى الأول والثاني والثالثة من التعليم الثانوي الإعدادي. إذا هنا كان عندنا الدرس اللي كيخص الثالثة من التعليم الثانوي الإعدادي. اذا عندنا الدرس اللي كيخص ديفلوبمون اي فاكتوريزاسيون، خصوصا هذه المرحله عندكم غتدخلوا على ان شاء الله على المراقبات المستمره. اذا هذا غير كمساعده فقط. اذا نتذكروا شي حوايج و ميم طون نديروا لي زيكزارسيس وكيفاش كنحلوهم. بوغ لا كيسيون اللي عندنا الاول هو ديفلوبي اي ريدوير لي زيكسبرسيون سويفونت. اذا كما كتلاحظوا معنا عندنا واحد ليكسبرسيون ا اللي فيه موان 3 فاكتور دو 2x plus 5, يعني on va les développer. Donc هاد moins 3 هادي on va les distribuer par 2x et par 5. Donc شنو غتعطينا moins 3 fois 2x moins 3 عندنا هذا درنا الديستريبيسيون مع 2x la même chose عرفتي مع 5. donc moins 3 fois 5. D'accord, شنو غندير on va les calculer. moins 3 fois 2x ça nous donne 6x. moins 3 fois 2 est égal moins 6 et x. moins 3 fois 5 est égal moins 15. وهاد ليكسبرسيون غيبقى لنا هكا، لان ما يمكنش انا غندير الكالكول ديال موان 6 اكس مع واحد لو نومبر اللي هو انكوني مع واحد نومبر اللي هو كوني. دونك ليكسبرسيون هي هذه. كشنو هو ديفلوبي؟ هو ان كيكون عندنا واحد ليكسبرسيون اللي كيكون سو فورم دو برودوي وحنا كنحاولوه يا اما سو فورم دون سوم او بيان دون ديفيرونس. هذا بور ليكسبرسيون ا. اون باس بور ليكسبرسيون بي. عندنا x plus 3 facteur de x plus 4. La même question, c'est quoi? Il y a développer et réduire. Donc, on va les développer. On commence par quoi? Par x. Le x, on va les distribuer par x plus 4. Donc, on va commencer par x. x fois x. Et on passe. Pour le deuxième terme, on a x fois x plus x fois 4. Le x. On passe pour le deuxième terme. 9 développé par x plus 4. Donc, plus 3 fois x. Plus 3 fois x. Plus 3 fois 4. C'est le développement. D'abord, on va les réduire. X fois x, ça nous donne x au carré. Plus x fois 4, ça nous donne 4x. Plus 3 fois x, ça nous donne 3x. Plus 3 fois 4, ça nous donne 12. دابا عندنا غنشوفوا اللي عندهم لو ميم ديغري هما اللي غادي نجمعهم بعضياتهم وغاديين. عندنا اكس او كاري، عندنا لو دوغري ديالها هو 2 اكس او كاري، ما كاينش مع من غادي نجمعها. دونك سا فا ريستي اكس او كاري. اون باس بور 4 اكس. عندنا 4 اكس دونك اون اديسيون بار 3 اكس. عندنا 4 اكس عندهم لو ميم دوغري. دونك 4 اكس بلس 3 اكس pour 3 اكس ça nous donne 7 اكس plus 12. هذا النومبر اللي هو كوني. دونك x au carré ما نقدروش نجمعوها مع 7x، ما نقدروش نجمعوها مع هاد لو 12 هذا. دونك هاد ليكسبرسيون احنا درنا ليه ديفلوبمون. اذا شنو كان عندنا؟ كان عندنا واحد ليكسبرسيون سو فورم دان برودوي علاش رديناه اون فالي ترانسفورمي سو فورم دون سوم. نمشيو لا troisième expression اللي هو السي. اذا عندنا لو سين موان كي بريسيد لا بارونتيز. اذا دونك on a y moins 5 facteur de 6y moins 8 moins 2 facteur de 5 moins y. دونك واحد المعلومه فيما كتكون عندكم هاد لو سين موان كي بريسيد لا بارونتيز
toujours je laisse هذاك le 6 mois et j'ouvre la parenthèse حتى نسالي حتى ندير الديفلوبمون ونوصلوا للغدوه عاد من بعد نحيد هذاك البارونتيز. دونك حنا كنقولوا on a combien de termes الا جينا نشوف حنا كنقول امتى كنهضروا على لي تيرم سي on a l'addition ou bien si on a la soustraction. دونك ها le premier terme وها le deuxième terme. Donc حنا غنبداو le premier terme. Donc on va distribuer y par quoi? Par 6y moins 8. Donc comment? Donc on commence par y fois 6y. Y fois 6y. Plus y fois quoi? Fois moins 8. C'est pas 8. Fois moins 8. سالينا دابا من هاد y هذا. On passe pour le deuxième. On a moins 5. Fois quoi? On va les distribuer par 6y et moins 8. Moins 5 fois 6y. Moins 5 fois moins 8. Et j'ouvre et je ferme la parenthèse. غنمشيو le deuxième terme. شنو عندنا في هذا le deuxième terme? On va distribuer moins 2 par 5 moins y. Donc moins 2 fois 5. Moins 2 fois moins y. ردوا البال هنا دايما كنسول واش عندي y ولا moins y. راه عندي moins y. دونك هنا غنخلي هاد جو ليست لو ميم سي اللي هو لو موان et j'ouvre la parenthèse حتى نحسب y fois 6y. Donc y fois y. شنو كتعطينا y au carré. Donc ça nous donne 6y au carré. عندي y fois moins 8 يعني un nombre négatif positif fois un nombre négatif. شنو كيعطينا un nombre négatif. Donc ça nous donne moins 8y. Moins 5 fois 6y, toujours un nombre négatif fois un nombre اللي هو positif. راه كيعطينا le 6 moins un nombre اللي هو négatif. Donc moins 5 fois 6y, ça nous donne moins 30y. La même chose pour l'autre, on a moins 5 fois moins 8. Un nombre négatif fois un nombre négatif, ça nous donne le signe plus. Donc ça nous donne moins plus 40. Et je ferme la parenthèse. Le premier terme. Je passe. On a moins 2 fois 5. Toujours un nombre négatif fois un nombre positif, ça nous donne moins 10. Moins 2 fois moins y, un nombre négatif fois un nombre négatif, ça nous donne le signe plus. Donc plus 2y. D'abord, قلنا واحد لو سي موا كي بريسيد لي بارونتيز. وهاد لي بارونتيز راه ما غيبقاوش عندنا دائما. اون فا لي سوبريمي. دونك ملي كتكون عندك واحد لو سي موا كي بريسيد لي بارونتيز راه تو لي تيرم هاد لي تيرم كاملين اللي كيكونوا عندنا اونتر لي بارونتيز لي سين ديالهم كيتشونجاو كاملين. كانت هنا 6y او كاري غتولي عندنا موان 6y او كاري. كلشي غيتبدل هنا اللي كاين داخل. هنا كانت عندنا موان 8y غتولي عندنا بلس 8y. هنا كانت عندنا موان 30y غتولي عندنا بلس 30y. هنا كانت عندنا بلس 40 غتولي عندنا موان 40. سالينا. هنا شنو عندي موان 10 بلس 2y. كما كنعرفوا المعتاد اللي عندهم لو ميم ديغري كنديرهم في واحد البلاصه واللي عندهم دوغري اخرى كنديرهم في بلاصه اخرى. دونك هنا عندنا الدوغري الكبيره هي y او كاري. دونك عندنا موان 6y او كاري مع من غنجمعها ما كاينش. دونك غتبقى بوحديتها. غنجيو عندنا بلس 8y بلس 30y بلس 2y. ها عندهم لو ميم دوغري. هادو كيتسمى لي زانكوني. غنمشي دابا لي كوني. عندي موان 40 موان 10. دونك غنبدا هادي اللي عندها دوغري واحد غادي تبقى موان 6y او كاري. هادو اللي عندهم لو ميم دوغري غادي نجمعهم. عندي 8 بلس 30 هي 38 بلس 2 غتعطينا 40 y.
moins 40 moins 10 شنو عندي هادو عندهم دو nombres qui ont le même signe اشنو كنقول on garde le même signe et j'additionne les nombres عندي 40 بحال اللي غادي نجمع 40 plus 10 ça nous donne 50 غير هو راه قلنا كي لا كانوا دو النومبر عندهم لو ميم سين كقاعده عرفتوها في السابعه والثامنه انه كنحتفظوا على لو ميم سين واش كنديروا جاديسيون هذوك لي نومبر دونك وصلنا لواحد ليكسبرسيون اللي كان هو سو فورم دان برودوي درناه سو فورم دون سوم او بيان دون ديفيرونس هذا دابا هو الديفلوبمون ديال هاد ليكسبرسيون هادي دونك غنمشيو للاكسبرسيون دي عندنا اللي فيه 3x plus 2 tout au carré وحنا في الكور كنا تعرفنا على لي زيدونتيتي روماركابل تعرفنا على لا بروميير لا دوزيام اي لا تروازيام اذا غنديروا واحد الغابيل ديال لي زيدونتيتي روماركابل دونك اون لا بروميير ايدونتيتي روماركابل هي a plus b tout au carré اشنو كتقول لنا هاد لا بروميير ايدونتيتي روماركابل كتقول لنا a au carré plus 2ab اشنو كتعني plus 2ab c'est-à-dire 2 fois a fois b plus b au carré هذه هي لا بروميير ايدونتيتي روماركابل ولا شفنا هاد ليكسبرسيون دي شفناه مزيان اذا كما كملاحظه الرياضيات كتعتمد على قوه الملاحظه ماشي كنجي وصافي وبغيت ندير انا الكالكول نشوف اشنو عندي دونك كيبان ليا هاد ليكسبرسيون دي سو فورم دون ايدونتيتي روماركابل اللي شنا هي لا بروميير ايدونتيتي روماركابل اللي هي هادي a plus b tout au carré كنسول راسي سي كوا لو a لو a راه هو 3x سي كوا لو b هو 2 دونك j'applique donc vous avez le a اللي هي a au carré راه هي 3x tout au carré ردوا البال راه كاين اللي كيكتبها كوم سا 3x au carré راه هذا لو كاري الا درت لها بحال هكا اش كنفهم يعني هذا لو كاري هذا راه بور اكس ماشي بور 3 وحنا كنقولوا سي كوا لو ا هذا كله راه لو ا 3x دونك ملي كنبغي نديرو سو فورم دو كاري كنقول 3x tout au carré plus 2 fois a fois b donc 2 fois le a اللي هو 3x fois le b اللي هو 2 plus b au carré اللي هو 2 donc 2 au carré هذا هو الديفلوب donc maintenant on va les réduire 3x tout au carré شنو كيعني هاد لو كاري راه pour 3 et pour x c'est-à-dire 3 au carré fois x au carré هي هادي donc 3 au carré, ça nous donne combien 3 au carré, c'est-à-dire 3 fois 3. Donc, ça nous donne 9. 9x au carré. On passe 2 fois 3x fois 2. Donc, 2 fois 3, ça nous donne 6. 6 fois 2, ça nous donne 12x. Plus 2 au carré, il y a 4. واش غنعاود ثاني نديرو الغيدوير لا حيتاش ما عندهمش لو ميم دوغري عندنا هنا اكس او كاري هنا عندنا اكس وهنا عندنا ان نومبر اللي هو كون دونك توجور الا بغيتو ديرو الديفلوبمون دائما كنلاحظ هاد ليكسبرسيون واش سو فورم دي زيدونتيتي روماركابل او لا شنو عندي عندنا هنا كما كتلاحظوا معايا ليكسبرسيون او اللي هو 4x moins 7 tout au carré donc كنلاحظوا مزيان comment on va les développer donc هاد l'expression هذا كيبان لي انه sous forme d'une identité remarquable mais laquelle عندنا حنا 3 identités remarquables عندنا la première la deuxième et la troisième donc هاد l'identité remarquable هي بحال a moins b tout au carré اشنو كتقول لنا هي a au carré moins 2 a b c'est-à-dire moins 2 fois a fois b plus b au carré ردوا البال هاد لي زيدونتيتي روماركابل خاصكم تكونوا عارفينهم مزيان ماشي مازال كيكون فيه شي مشكل
Donc, c'est quoi le A? Toujours quand c'est quoi le A? C'est 4x. C'est quoi le B? C'est 7. Donc, on va les développer. A au carré, c'est 4x tout au carré. L'exemple D. Moins 2 fois le A, c'est 4x. Le B, c'est 7. Plus B au carré, c'est 7 au carré. 4x au carré, le carré pour 4 et pour x. 4 au carré, ça nous donne 16. X au carré, ça nous donne x au carré. On passe moins. 2 fois 4 fois 7. Donc 2 fois 4, ça nous donne 8. 8 fois 7, ça nous donne 56. 56x. Plus 7 au carré, il y a 7 fois 7, ça nous donne 49. Donc, on a l'expression qui est sous forme d'une identité remarquable. Donc, on va les développer pour avoir l'expression qui est sous forme d'une somme ou bien sous forme d'une différence. Et donc, هذول ما نقدرش نحسبوهم لأن عندنا les degrés اللي هما مختلفين. Donc, on a la dernière expression, la question اللي هو développer et réduire. On a f sous forme de 9x plus 4 facteur de 9x moins 4. Donc, cette expression هذه كتفكرنا في واحد l'identité remarquable. Laquelle? Il y a la troisième identité remarquable. Toujours un le rappel. Si vous avez 1 plus b, facteur de a moins b. Donc, ça nous donne combien? Si a au carré moins b au carré. Est-ce que c'est clair? Voilà, il y a l'expression f. Donc, كالمعتاد, c'est quoi le a? C'est 9x. C'est quoi le b? C'est 4. On va dire تطبيق مباشرة. Donc, ça nous donne a au carré. Le a, c'est 9x. C'est-à-dire 9x tout au carré. Moins b au carré, c'est quoi? C'est le 4. Moins b au carré. Donc, 9x au carré. Le carré pour le 9 et pour le x. Donc, 9 tout au carré, il y a 81. X au carré, ça va rester x au carré. Moins 4 au carré, il y a 4 fois 4, il y a moins 16. Donc, l'expression reprend x au carré, c'est un nombre connu. Et donc, كنتمنى أن عرفتوا كيفاش ديروا الديفلوبمون وخصوصا تعتمدوا على لي زيدونتيتي روماركابل خاصكم تحفظوهم مزيان. ترى الديفلوبمون عندكم ساهل، غير حاولوا وردوا البال لا كان عندكم لو 6 mois.